کربلا معلیٰ 13 محرم الحرام آج روز تدفین امام حسین علیہ السلام ہے۔ کربلا معلیٰ میں چاروں جانب سے بین الحرمین کی جانب خواتین جا رہی ہیں، سر پہ ٹوکریاں اٹھائی ہیں، ہاتھوں میں ٹوکریاں پکڑی ہیں، اور یہ اسی طرح تاریخ کو دہرایا جا رہا ہے جو آج سے 1400 سال پہلے دہرایا گیا تھا، کیا گیا تھا عمل۔ لائیو مناظر ہیں کربلا معلیٰ 13 محرم الحرام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین۔ ناظرین علی قدر، کربلا معلیٰ 13 محرم الحرام آج روز تدفین امام حسین علیہ السلام ہے۔ کربلا معلیٰ میں بنو اسد کی خواتین قدم بڑھاتی ہیں مولا ابا عبداللہ الحسین کے حرم کی جانب۔ آپ دیکھ سکتے ہیں چاروں جانب سے، حرم کے چاروں جانب سے مولا ابا عبداللہ الحسین کے حرم کی طرف خواتین قدم بڑھا رہی ہیں، ہاتھوں میں پرانے انداز میں، اسی طرح سے جس طرح سے آج سے 1400 سال پہلے تدفین کی گئی تھی، خواتین نے قدم بڑھایا تھا میرے مولا کے حرم سے، حرم کی طرف مولا زین العابدین تشریف لائے تھے اذن خدا سے، اور میرے مولا کی تدفین کی تھی۔ بنو اسد کے لوگ آئے تھے، مولا کی مدد کی تھی، اسی طرح سے آج وہ تاریخ دہرائی جا رہی ہے۔ اور آپ دیکھ سکتے ہیں چاروں جانب سے میرے مولا کے حرم کی جانب خواتین مرد تشریف لا رہے ہیں۔ آج خواتین کا دن ہے اور 10 محرم الحرام کو مردوں کا دن تھا۔ حرم میں چاروں جانب سے بین الحرمین کی جانب خواتین جا رہی ہیں، سر پہ ٹوکریاں اٹھائی ہیں، ہاتھوں میں ٹوکریاں پکڑی ہیں، اور یہ اسی طرح تاریخ کو دہرایا جا رہا ہے جو آج سے 1400 سال پہلے دہرایا گیا تھا، کیا گیا تھا عمل۔ میرے مولا تمام مومن و مومنات کے پرسے قبول فرمائیں، تمام مومن و مومنات کو زیارت قبلہ نصیب فرمائیں۔ آئیے آپ کو دکھاتے ہیں لائیو مناظر، کس طرح سے تشییع جنازہ کی گئی، کس طرح سے بنو اسد کی خواتین نے مولا ابا عبداللہ الحسین کے تشییع جنازہ کے میں حصہ لیا۔ آپ دیکھ سکتے ہیں یہ لائیو مناظر ہیں، مولا کے حرم سے تشییع جنازہ کر کے یہ خواتین باہر آ رہی ہیں۔ آئیے آپ کو بین الحرمین کے لائیو مناظر دکھاتا ہوں۔ مولا ابا عبداللہ الحسین کے باب قبلہ سے شروع ہوا یہ سفر، مولا ابا عبداللہ الحسین مولا ابوالفضل عباس کے حرم کے باب قبلہ پہ خواتین دیکھیے باہر تشریف لا رہی ہیں۔ وہ تاریخ دہرائی جا رہی ہے جو آج سے 1400 سال پہلے بنو اسد نے مولا امام زین العابدین کی مدد کی تھی میرا مولا ابا عبداللہ الحسین کے جسد مبارک کو دفن کرنے میں، بس اسی طریقے کو دہرایا جا رہا ہے۔ 13 محرم الحرام تدفین امام حسین کا دن۔ لائیو مناظر ہے کربلا معلیٰ سے۔ خادم الزائرین صالح رضا کربلا معلیٰ سے آپ کو زیارت کروا رہا ہوں۔ کہ ٹوکریاں سر پہ اٹھائے وہی یاد تازہ کر رہے ہیں جب آج سے 1400 سال پہلے خواتین تشریف لائی تھیں، مرد آئے تھے میرے مولا ابا عبداللہ الحسین کے تدفین کے لیے۔ الحق يا ابونا يا علي والخيام حرقوها۔ کربلا معلیٰ میں 13 محرم الحرام تدفین ابا عبداللہ الحسین کا دن۔ ابد اللہ یا زہرا ما ننسى حسینہ کی صداؤں کے ساتھ، یا حسین یا ابد حسین الله يا زهراء ما ننسى حسينا، ابد والله بنو اسد کی خواتین کربلا معلیٰ میں مولا کی تدفین کے لیے تشریف لا چکی ہیں۔ ابد والله يا زهراء ما ننسى حسينا، ابد والله يا زهراء ما ننسى مولا ابا حسينا۔ عبداللہ الحسین کے حرم سے نکل کر مولا ابوالفضل عباس کے حرم کی جانب جاتے ہوئے يا عباس جيب الماء لسكينه، مولا کے نوحہ خان يا کو عباس تداری جيب کرتے ہوئے الماء لسكينه، يا عباس شوف الحرم عطشانه، يا عباس شوف الحرم سلبوها۔ یا حسین کی صدائیں کربلا معلیٰ میں، یا حسينيات حسین فايل یا الحسين، حسین رياض فايل الحسين، صوت واحد، يا حسين يا حسين يا حسين یا
يا حسين يا حسين يا حسين يا حسين ويا زينب يا حسين يا حسين يا حسين يا حسين. مأجورة يا زهراء مأجور يا حيدر علي. مأجورة يا زهراء مأجور يا حيدر علي. مأجورة يا زهراء مأجور يا حيدر علي. قطعوا يمين العباس يا فاطمة الحزينة بعد ويا زينب. قطعوا يمين العباس يا فاطمة الحزينة يا فاطمة هذا الصوت مرفوع للمدينة. قطعوا يمين العباس قطعوا يمين العباس قطعوا يمين العباس. وويل عن العباس وويل عن العباس وويل عن العباس. زينب صاحت بحيرة والعين زينب صاحت بحيرة ما تقعد يا ابو الغيرة. اختك راحت يسيره اختك راحت يسيره من ديره لعد ديره من ديره لعد ديره. وضعت محنة ارجاس واويلي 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 ما انساها آلامه. واويلي ما انساها آلامه. حسين نايم عالتراب حسين نايم عالتراب. بويا مرور بعضوية حسين نايم بويا مرور بعضوية. جسنا حرب العروقية بويا مرور بعضوية. جسنا حرب العروقية. وانا يا ابوه يا سبيه وانا يا ابوه يا سبيه. وياك يا ابويا العتاب حسين نايم وياك يا ابويا العتاب وياك يا ابويا العتاب. وحيدوا العسكر ويلوني بالحديد وقيدوني. عباس طاحت رايته عباس طاحت رايته. الابواب مفتوحه قدامكم زوار ويا زينب ويا زينب. عباس طاحت رايته قطعوا يمينه ويسرته قطعوا يمينه ويسرته. وبالعمى الصوبه وهامته بالعمى الصوبه وهامته. ما يدري بيه بالسلسله وحسين عار على الثرى ويا زينب. وحسين عار على الثرى في السيف قطعه ومنحره. अब आप जलील हुसैन के हरम से अबुल फजल अब्बास के हरम की जानिब وبعد وعظامه كلها बनु सद की खवातीन या हुसैन की सदाओं के साथ या हुसैन. على راسكم على راسكم. الى الوداع سيدي الى الوداع الى الوداع. هذا الوداع الى الوداع الى الوداع. حسين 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 حسين. مكفوفة وويلي عليك ولا يحشي المنزحنا حركة شوفة. وويلي تملك العسل بالطحن بالسيوفة. وويلي عليك. ولا عباس انت اهلك دعك تشوفه وويلك
يا ويلي على العب، يا ريت عيوني كانت خويا مكفوفه، يا ويلي على ولا يحسين مذبح لحركه سيفه. करबला मोहल्ला में बनु असद की खवातीन का जुलूस मौला का तशय्ये जनाजा आज 13 मुहर्रम उल हराम तदफीन अब अब्दुल हुसैन के मनाजिर करबला मोहल्ला से बराह रास्त। بارك الله فيكم. الدخول 4 ابواب: باب الامام الحسن، باب الامام الحسين، باب صاحب الزمان، باب الثالث، 4 ابواب مفتوحه. بارك الله فيكم على راحتكم وصيروا ورا الزنجير. صاحت بصوت في جيع حسين روح طلعها، نزلت الروسية طالع البيبان ابوها. حبيبي يا حسين، حبيبي يا حسين، حبيبي يا حسين، حسين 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 قريب كربلاء، قريب كربلاء، عطشان كربلاء، وحيد كربلاء. حبيبي يا حسين، حبيبي يا حسين، حسين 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 حسين. الحق يا ابونا يا علي والخيام حرقها. الحق يا ابونا يا علي والخيام مأجورة يا زهراء، مأجور يا حجر عليه. या ज़हरा या सैयदा पुरसा कबूल आकाज़ादी मौला हुसैन का पुरसा योम तदफीन मौला हुसैन करबला मोहल्ला में बनी असद की खवातीन की आमद। मौला हुसैन अलैहिस्सलाम के हरम से खवातीन निकल कर मौला अबुल फज़ल अब्बास के हरम की जानिब जा रही हैं। या हुसैन مولانا الصادق يقول: رحم الله تلك الصرخة التي كانت لنا يا حسين، رحم الله تلك الوجوه التي غيرتها حرارة الشمس. صيح يا حسين. خواتم معزات لا تزاحمون على باب واحدة، 4 بيبان على السواء. حسين نايم على التراب، حسين نايم على التراب. ابويا مرغوب ابويا حسين نايم، ابويا مرغوب ابويا جسنا حرب العروقية. ابويا مرغوب ابويا جسنا حرب العروقية. وانا يا ابوه يا سبيه، وانا يا ابوه يا سبيه. وياك يا ابويا العتاب حسن النايم، وياك يا ابويا العتاب، وياك يا ابويا العتاب. وحيدوا العسكر ويلوني بالحديد وقيدوني. عرفت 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 मौला अबा अब्दुल हुसैन के हरम से निकलकर मौला अबुल फज़ल अब्बास के हरम की जानिब कदम बढ़ाते हुए मौला के अज़ादार बनु असद की खवातीन लाइव मनाजिर हैं करबला मोहल्ला 13 मुहर्रम उल हराम। يا عباس
من تتوقف هي يصير تدافع وانت ماشي وانت ماشي ابويا وانت ماشي يمك وانت ماشي بنيتي وويل على العباس افتح المجال وويل على العباس صيح يا عباس يا عباس يا عباس يا زينب يا زينب